هذا اشترى ميجوشا اشتروي صحراء أنا خور مخران مقصد شیر شو بسیار مفیده. رسول الله صلی الله علیه و سلم در حدیث داره که شیر شتری امی صحرا بسیار مفیده. حتی از علما میگن که برای کسری سرطان بسیار مفیده شیر شتر. میزکش هم ایرم چیره فایده داره میزک شتر. از میجوشه ان شاء الله میبینیم. اشترا و اشترا چی فرق میکنن؟ اشترای دیگه جو الزول من السودان. الله والنعم السودان والله. أنك هذه كم عمرها؟ 5 شهور. وتشرب 5 شهرين. إلى أي وقت؟ لا حصل 8 شهور 9 شهور ثاني خلاص. تو هاش مواقيش أنا جا شير مخرة. أي أتشاش. جيب طاسة من هنا. لا والله خلاص. نزلت حليب؟ لا ما زال. يلا خلوا يتثبت. كيف؟ يثبت. تعال هناك تعال جنب الطعم. هيا هناك خالفت لا تنتظر. جيب الطاسة الكبيرة. طيب. هيا. ارفع فوق ثبت كويس. عدمتني يا زول عدمتني انا. ارجع طاسة. جانا هذا. مجي قول له ذاك رده. يا اخي كيف انا اشتغل مع صعب شويه. ها؟ اسبر يا واد انقلع يا واد انقلع. اسبر يا واد انقلع عني يا واد انقلع. خردانية شيلة زدانية. ضرب اقرا خلنا اي ما خلتنا نصور زي الناس يا زول. كيف؟ والله والنعمة هذا ولدها. امك لا تردسني. شيلة نقاش خفقة. ايوه ذا خذته هناك على الطرب. يا اخي انت معك احد يساعد؟ خوردنی هنگام اکنون تیمش آزی حالا بجوشش اینا شیر اینا اینا دتا چی ده شیرشتر جوشدگی تایور برای خوردن. اینا الزول من السودان.